شباب، شلونكم؟ شلون الصحة؟ ان شاء الله تكونون بخير. اليوم مقطع Subway Surfers. لا تنسون ال like والاشتراك وال share، تفعيل زر جرس التنبيهات، وبس، خلوكم ويا المقطع. فطبعا انا سويت مهمة بال achievement اللي هي open 80 mystery box، فاحنا كنا نسوي بهاي المهمة وفعلا سويناها. فهسه خلينا نحصل ثلاث مفاتيح بس. لا، صرنا 64 مفتاح. خلينا نحصل هذا new، حصلناه. فهسه راح نمكس شغلة ثانية، نطب على ال me وال upgrades. مو احنا مكسنا ال multipliers، هسه امكس ال super sneakers. بس انا مكست ال super sneakers، فهسه على ال character اشتري لي شخصيتين. بس هسه خلي افوت على جيك، اشوف بقالي شقد واحصل هاي الشخصية. حلو، باقي لي تسع بخاخات، يعني ان شاء الله راح احصلها. فهسه خل اشتري لي شخصية بالمفاتيح، هاي ب75. دور على شخصية ايه اللي اشتريتها، وراح اشتري هاي الشخصية فرانك. فهسه مو هسه راح نلعب game لان ما عندنا شي. الحمد لله شاهدت اعلان فحصلت 64 مفتاح. هسه هذا شهرت سويت مهمة 80 mystery box وحصلت 64 مفتاح. ومتين ظليت اشاهد اعلانات على مود امكس ال super sneakers، بس صار عندي 60,000. بس خل نبلش. لا، طلعت مو هي هاي المهارة، طلعت مو بال super sneakers، حرام. وكانت مهارة خاطرة ببالي. يعني كنت تقدر تطير بال super sneakers إذا مكسته، بس طلعت ما تطير. مو مكست عن ال super sneakers، شلون يعني ما يطير؟ فحصلت لي تنقع، شي كلش جميل. حصلت تنقع وبدربي هذا المفتاح، فحصلت مفتاح الحمد لله. انت كل ما تتطور يطلع لك اشياء احلى. مثلا بالجديد قام يطلع لي مو mystery box، super mystery box، قام يطلع لي هماتين مفاتيح. بس هاي الكلمة اليومية heads على ما اتوقع، فأنا جاي اكمل هاي الكلمة اليومية. فاخذت ال jet pack. هسه راح يخلص الدعبل اقمط. حلو، الحمد لله نبلش نتحسن بالقفز بالتوقيت الصحيح. حرامات شلون خسرت خسارة. بس رجعنا لكم بعد ما صح الإعلان كملناه. فهسه خل أفوت على ال missions أحصل هذولة، أو على ال event حصلت هذا. هسه راح ألعب event. هسه أنا جاي ألعب event. هاي هنا الساعة الرملية، كون حصل ساعة رملية، وهذا أول مرة أني ألعب event. فالمعلومات اللي أعرفها عن ال event، أنت كل ما تحصل ساعة رملية يزيدوك 10 ثواني. هنا ما أعرف شو يريدوا، زيداني 10 ثواني. بس أحاول أحصل ساعة رملية. حصلت لي ساعة رملية وخل استلمها هاي الساعة الرملية. ما لحقت، ما حاجة أشاهد إعلان، يعني ألعب ال event. على هاي الشخصية؟ تقولون؟ خل العب event على هاي الشخصية. احاول انه ترى درينا. حلو، كملنا مهمة. احلى event. event يخبل. اشاهد اعلان، بس رجعنا لكم بعد ما شاهدنا الاعلان. فنحاول احنا نظل فوق ما نوقع ابد، لان هذا وقعنا نموت، لان هذا لافا. هاي شلون؟ يلا عادي. كلام روار راح اصير 10,000. كان في event ات مليانة، بس راح اختار الشخصية اللي اشتريتها. لا، الشخصية اللي اشتريتها نسيت. يا شخصية نسيتها، لا تأخذوني، نسيتها للشخصية. لا هاي ولا هاي، اتذكرتها. ايه اللي اشتريتاني، بس انا اريد اللي اشتريتها. وينها؟ ايه اللي اشتريتها؟ ما هي، ما في معلوم فين هي. قلت احكي باكستان يعني. هذه واخيرا لقيتها. بس خل اشوف الاشياء اللي حصلناها. صرنا 475. بس راح نلعب ال game الثاني. يلا نبدأ. كنت اقدر ازود السرعة، بس حرامات ما لحقت ازود السرعة مال ال jetpack. حلو، حصلت في 2 multiplayer. جاي نكمل مهام واحنا نركض، شي كلش جميل. خل استعمل زلاجة، حصلت بتنجة. حصلت لي حرس. Nice tree box. جاي احصل هواي اشياء حلوة. يكون امكس الزلاجات، امكس الزلاجات على مود تطول عندي فترة اطول. اللعبة بلشت تصير سريعة، فجاي استعمل زلاجات بكثرة. تنجه ما حصلت، حرامات فاتتني، رجعت اموت. كملنا الكلمة اليومية، super mystery box. حلو، جاي نكمل مهارة بسرعة. اللعبة كلش سريعة، بلشت تصير سريعة سريعة. مشينا بال100,000 خطوة. نب حصلنا هذا. شفت عبالي اقدر اطير لما انا مكس هاي. شونجي فهسه ان شاء الله انا وياكم. نمكس كل شي. خل احصل ال super mystery box. حصلت فلوس 1000، 2000، لا همات الفلوس شبع هي. ورجعنا لكم بعد ما شاهدنا الاعلان. بس خلينا نحصل ال claim reward. فغير الشخصية يعني ايش اختار؟ اختار king او نينجا. راح اختار جيك. ان شاء الله نقدر نشتريها. ان شاء الله هذا اشتريه وياكم باكر، استخدم هاي الشخصية، هذا اللبس مال جيك استخدمه وياكم. اسرع خسارة. اي بس 2000 خطوة مشينا. اللعبة جاي تعلق بسبب تسجيل الشاشة، يعني أنا أسجل الشاشة فاللعبة يصير بها lag، يعني بين قوسين الإطارات شوية تنزل ال frame يعني. ولهنا نوصل لنهاية المقطع، أتمنى أن ينال إعجابكم، لا تنسون ال like والاشتراك وال share وتفعيل زر التنبيهات، وبس، مع السلامة.